جیکر پتھریں دی ڈھیری وچ ڳلیسیں مل ویساں تیکوں۔ اے پتھر ڄاݨدن میکوں، نشانہ ڄاݨدے میکوں۔ میݙی قامت منیر آصف تیݙے پیریں برابر نئیں۔ تیݙے پیریں دی منت ہے، زمانہ ڄاݨدے میکوں۔ اور لازمی نئیں نصیب وچ ہووے، اے وی سنت ادا چا کیتی کر۔ حسین چہرہ منیر جتھ ٹکرے، درود پڑھ کے دعا چا کیتی کر۔ مہربانی۔ لازمی نئیں نصیب وچ ہووے، اے وی سنت ادا چا کیتی کر۔ حسین چہرہ منیر جتھ ٹکرے، درود پڑھ کے دعا چا کیتی کر۔ کائیں نیویں رکھدا جے پھر توں پیر کر۔ کائیں نیویں رکھدا جے پھر توں پیر کر۔ عشق دا اوکھا ہے شر توں پیر کر۔ کائیں نیویں رکھدا جے پھر توں پیر کر۔ عشق دا اوکھا ہے شر توں پیر کر۔ پیار وچ جوفا جواں تھیوݨ لڳے۔ پیار وچ جوفا جواں تھیوݨ لڳے۔ ڳنڈھو خالی ہئیں جیکر توں پیر کر۔ مہربانی سئیں۔ مہربانی۔ کائیں نیویں رکھدا جے پھر توں پیر کر۔ عشق دا اوکھا ہے شر توں پیر کر۔ پیار وچ جوفا جواں تھیوݨ لڳے۔ ڳنڈھو خالی ہئیں جیکر توں پیر کر۔ اور جیب خرچی جیتلا وی نئیں ریہا۔ جیب خرچی جیتلا، مہربانی سئیں۔ جیب خرچی جیتلا وی نئیں ریہا۔ کل میکوں آکھے پسر توں پیر کر۔ جیب خرچی جیتلا وی نئیں ریہا۔ کل میکوں آکھے پسر توں پیر کر۔ اور او تاں مجنوں ہا جیرھا گنولیا وی نئیں۔ جھل کرئیں جیرھا پتھر توں پیر کر۔ اور آخری شعر سئیں۔ پیر پکڑن نہ جیکر تیکوں منیر۔ پیر پکڑن نہ جیکر تیکوں منیر، یار دو گوݙیں دے بھر وی پیر کر۔ پیر پکڑن نہ جیکر تیکوں منیر، یار دو گوݙیں دے بھر توں پیر کر۔ مہربانی سئیں۔